أهلا بيكم. النهاردة هنكمل مع بعض شرح كتاب اللغة الفرنسية للصف الخامس الابتدائي تجريبي ولغات. طبعا احنا بدأنا مع بعض في الفيديوهين اللي فاتوا. راجعنا مع بعض على المنهج بتاع السنة اللي فاتت، ودلوقتي هنحل الاكسرسيز. ياريت تكونوا حفظتوا كويس الحاجات اللي احنا شرحناها وحليتوا الاكسرسيز، ويبقى بالنسبة لكم ده تصحيح للاكسرسيز ما تحلوهوش منه. ولو كنتوا لسه ما حلتوش يعني وقفوا الفيديو حلو الاكسرسيز بعد كده وتابعوا معايا الحل في الفيديو. طبعا انا هحل معاكم بقى على طول. ميتن اوردر سيزمو سويفون. حط طبعا الجمل الكلمات دي في الترتيب. نمرو 1 هتبقى جو سوي ان إليف، لان طبعا الجملة عندنا بتتكون من فعل وفعل ومفعول، يبقى احنا بنمشي كده دايما بنبتدي بالفعل، يبقى جو سوي ان إليف. جو مابيل أحمد. numéro 2 je m'appelle Ahmed. numéro 3 il y a un professeur. numéro 4 Romy est un élève. numéro 5 tu es une élève. ده الاستفهام باللهجة. بعد كده exercice 2 choisis la bonne réponse. choisis la bonne réponse اختار الإجابة الصحيحة. أحمد est un garçon. Mona est une fille. Rami est un élève لأن رامي مذكر. رانيا est une élève. L'oiseau est sur l'arbre. العصفور بيكون على الشجرة، أكيد مش على الريشة ولا على القمر. choisis la bonne réponse اختار الإجابة الصحيحة. exercice 3. numéro 1 nous des filles. يبقى احنا نو في فيرب اتر طبعا بيتصرف معاها سوم. نو سوم دي في نحن نكون فتيات. فو دي بروفيسور. فو ذات. ال رامي، يبقى ايه اللي بياخد ايه في الفيرب سابيل؟ السابيل رامي. رامي ايه علي سون ديزامي بيكونوا اصدقاء. ليلى، لان رامي وعلي اللي هما لو حطينا مكانهم ضمير هيبقى ليلى فيك اس الجمع. ليلى ايه يونيليف، ليلى بتكون تلميذة برضو. لو شلنا ليلى هنحط مكانها المؤنث، المؤنث. بعد كده شاز لانترو يعني استخرج المختلف. إن دي لو طبعا كده الأربع كلمات، 3 الأولانيين طبعا هم أدوات النكرة الارتكل انديفيني، والتانية الارتكل لو اللي هي في أدوات المعرفة دي. لو طبعا هي اللي هتبقى المختلف. لو لا إن لي نفس الحكاية. لو لا لي أدوات المعرفة، وإن الأداة النكرة هتبقى الإن طبعا الأداة المختلفة. سوي إي مابيل إي كلها تصريفات فيرب إتر. مابيل تصريف فيرب سابيل مختلف. سابيل تابيل مابيل سوم هي تصريف فيرب إتر مختلفة. بونجور بونسوار أوروفوار دي كلها تحيات، لكن آل ضمير فهي المختلفة. ميت أو بلوريال ضعف الجمع. أن إليف هتبقى ديز إليف. إن بلوم هتبقى دي بلوم اللي هي آخرها حرف اس، واللي فوق آخرها حرف اس أليف برضو. لا لوازو هتبقى دي زوازو آخرها حرف اكس. لو جارسون دي جارسون آخرها حرف اس. إن إتوال دي زيتوال آخرها حرف اس. شوازي لا بون ريبونس اختار الإجابة الصحيحة. جو سوي ان إليف أنا بكون تلميذ. رامي إي ان جارسون رامي بيكون ولد. أديسيون 3 فلور يعني 1 طبعا و3 بيساوي 4. جو مابيل علي. نو سوم دي زيليف احنا بنكون تلاميذ. شاس لنترو برضو اختار المختلف او اخرج المختلف. يبقى ان دو سوي تلوا طبعا الثلاثة ارقام، وسوي تصريف لفيرب هي المختلفة. 5 لو لا لو ادوات المعرفة، و5 رقم هو المختلف. ان ليفر ان جارسون ان ليف ان وازو كلها كلمات لها علاقة بالدراسة. ان ليفر كتاب، ان جارسون ولد،
لا برضو ان ليفر كلها كلمات ناس كلها مذكرة. في كلمة المؤنثة اللي هي اني ليف اللي هي تلميذة، يبقى ان ليفر مذكرة، ان جارسون مذكرة، ان وازو مذكرة، يبقى اني ليف مؤنثة هي المختلفة. لا بلوم، لا لون، لا فوي، لو جارسون المذكرة هي المختلفة. علي، جو، تو، ال، طبعا دي كلها ضمائر وعلي اسم، يبقى علي هو المختلف. في سبحان حسب كده. ميتين اوردر ليمو سويفون، ضع في الترتيب الكلمات الآتية. هي طبعا هنا بدأ هي بالأرقام، هي دي أرقام هتبقى 1 2 3 4 5. numéro 2 هتبقى je m'appelle فاطمة. numéro 3 il y a une fille. numéro 4 ça va bien merci. numéro 5 comment tu t'appelles. choisis la bonne réponse. Il s'appelle numéro 1 il s'appelle Aya. numéro 2 nous sommes des élèves، نحن بنكون تلاميذ. 3 addition valeur 8 يبقى 5. رامي est un élève. il s'appelle أدهم، يبقى il المذكرة s'appelle أدهم. choisis la bonne réponse. numéro 1 علي est une fille. علي est un garçon طبعا. comment tu t'appelles. 4 soustraction 3 valeur 1. nous sommes des garçons. il s'appelle المؤنثة il s'appelle moi. بعد كده هنا ميتين اوردر لمو سويفون، برضو هنحط في الترتيب. il s'appelle أحمد. comment ça va 1 2 3 4 5. nous sommes des élèves. Rania est une fille. choisis la bonne réponse. il y a combien de pommes. le livre est sur la table. il y a combien de filles en classe. comment tu t'appelles. لا اوف dans le panier الابوستروف عشان طبعا اوف مبدوءة بحرف فوق فويل. بعد كده تروف لو كيستيون، اوجد الاسئله. جو مابيل علي، يبقى comment tu t'appelles. ça va bien merci، يبقى السؤال comment ça va. il y a 6 élèves dans la classe. il y a combien d'élèves dans la classe. il est 9h. quelle heure est-elle. les élèves sont en classe. où sont les élèves. أين يكون التلاميذ. بعد كده complete avec le pronom suivant، أكمل مع الضمائر الآتية. طبعا دي بتبقى إجابة عن السؤال مبنية على حفظ الفيربات كويس. طبعا je suis un élève. il est une fille. il est une fille اللي هي المؤنثة. nous sommes des professeurs، نحن نكون مدرسين. ils sont des garçons المذكرة. وتي ان élève أنت تكون تلميذ. ميتين اوردر لمو سويفون، ضع في الترتيب الكلمات الآتية. يكون بيان دو garçons dans la classe. je m'appelle علي. ça va bien merci. comment tu t'appelles. numéro 5 comment ça va. بعد كده choisis la bonne réponse، اختار الإجابة الصحيحة. comment tu t'appelles يبقى ça va bien. dans la classe il y a un professeur. Rami est un garçon. sous la table il y a un chat. il y a combien de filles en classe.
يبقى il y a 5 filles. الترشيز اللي بعد كده meet in order les mots suivants. برضو بنرتب. j'ai 10 ans، أنا عندي 10 سنين. la mère est grande. il y a dans la classe il y a des élèves. toi parlant. toi en parlant. comment ça va. Choisis la bonne réponse. nous sommes dans la classe. نحن بنكون في الفصل. nous sommes مفروض هنا nous faisons des devoirs. هي أول واحدة nous sommes dans la classe، نحن بنكون في الفصل. التانية هتبقى nous avons، نحن لدينا واجبات. pardon nous avons des devoirs، نحن لدينا واجبات. les petites il s'appelle هالة. vous avez des livres. حضراتكم لديكم كتب. choisis la bonne réponse. exercice 19 choisis la bonne réponse. برضو اختار الإجابة الصحيحة. كاسكوسي سي ان ليفر، ما قلناش يعني لأن كاسكوسي بتسأل عن غير عاقل. كيس يبقى سي هاني، لأن بتسأل عن عاقل فلازم نقول سي هاني. comment ça va ça va bien. comment tu t'appelles. je m'appelle علي. quel âge as-tu. quel âge as-tu. j'ai 9 ans. أنا عندي 9 سنين. exercice 20 توصيل. quel âge as-tu يبقى j'ai 10 ans. lettre U. comment tu t'appelles numéro 2 يبقى je m'appelle هاني. numéro 2 مع D. comment ça va bien et مع numéro 3 A. il y a combien de livres dans la classe يبقى 3 livres. numéro 4 مع P. وده calculer il a banane يبقى Jean. numéro 5 مع C. associer la masculin avec la féminin. un frère, une sœur, un oncle, une tante, un cousin, une cousine, un père, une mère, un grand-père, une grand-mère. choisis la bonne groupe. اختار choisis le bon groupe. اختار المجموعة الصحيحة. يبقى je n'ai pas de frère، الان apostrophe عشان الحرف المتحرك. il n'est pas de، هو ما بيكونش عنده دو il n'est pas de livre عشان النفي. دو عشان النفي قلنا بنحط دو. pardon il n'est pas un élève، هو لا يكون تلميذ. نزلنا أداة النكرة عشان هنا verb être الأدوات النكرة بتنزل زي ما هي. nous n'y avons pas d'amis اللي هي دي apostrophe. ils n'y sont pas des amis هتنزل زي ما هي عشان verb être. رامي n'est pas رامي ما عنده نيفون لأن السن الرقم بينزل زي ما هو زي ما قلنا. météo négatif. je suis une élève يبقى je ne suis pas une élève. il a un cousin. il n'est pas de cousin. il s'appelle Amina. il ne s'appelle pas Amina. nous sommes deux frères يبقى nous ne sommes pas deux frères. il a 2 ans. il n'est pas 2 ans. conjugue le verbe suivant.
conjure les verbes suivants, pardon. هنبدأ مع نمرو 1. جو avoir une sœur، يبقى j'ai une sœur اللي هو الA تصريف فيرب avoir مع الA. il une fille، une fille هتبقى الUST تصريف فيرب être. سيد a un frère، لديه حرف الA. il fait le devoir. les élèves sont en classe. nous avons des cousines. علي et toi vous êtes en classe. complète le dialogue suivant. bonjour, comment tu t'appelles? Je m'appelle Rami. Comment ça va? Ça va bien, merci. Qu'est-ce que c'est? C'est le livre de français. Au revoir. Choisis le bon groupe. Numéro 1. Le premier jour de la semaine en France, c'est le lundi. Le frère de la mère, c'est l'oncle. Le dernier mois de l'année, c'est décembre. Pour saluer le professeur le matin, on dit bonjour. En été, il fait chaud. بقى صفحتين عندنا. Complète avec. Numéro 1. Quel âge as-tu? Qui est-ce? Comment tu t'appelles? Il y a combien d'élèves dans la classe? Quelle heure est-elle? Choisis la bonne réponse. C'est mon stylo. Nous sommes en été. Je suis née en juin. En été, il fait chaud. Comment ça va? associé أوي هاني. أين يكون هاني؟ يبقى هنقول une classe. Comment ça va bien. Quel temps fait-il? Il fait chaud. Quelle heure est-elle? 8 heures. Qu'est-ce que c'est? C'est une table. بعد كده choisis la bonne réponse. أحمد aime le français. التصريف الأولاني. les amis jouent au football. Nous habitons à Luxor. Vous demandez des stylos. Nous mangeons des gâteaux. بعد كده هنا الحاجات دي الصور طبعا إنيتوال الليفر ان ليف. في هنا إيمير إن طابل إن كاييه إن تلفزيون إن في وان بروفيسور. écris les mots suivants sous l'image. طبعا دي une pomme. une nuage, un nuage, une banane, une mangue. لا ده لون. la lune معلش. la lune, une mangue, un sac, une pastille. بس اتمنى يا رب ان انتوا تكونوا حلقتها كلها صح، ما يكونش عندكم ولا غلطة، وكنتوا تمكنتوا كويس من الريفيزيون. وطبعا ان شاء الله بقى هنبدأ في الفيديو اللي جاي على الوحدة الأولى نشرحها مع بعض. ولو في اي تعليقات قولولي، او اي اسئلة لو في اي اسئلة او اي حاجة قولولي في التعليقات. وما تنسوش تشتركوا في القناة عشان يوصل لكم كل الدروس كاملة للمنهج وحل التدريبات. وقابلكم على خير ان شاء الله في الفيديوهات اللي جاية. مع السلامة.